الحسن عسکری علیہ السلام صلوات علیہ وعلیٰ آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیاں وحافظاں وقائداں وناصراں ودلیل معائن حتی تسکنہو ارزقاتواً وتمتعہم فیہا طویلاں الہی انتصاران ولایت العصر دی حفاظت فرما، مرحومین دی مغفرت فرما، حاضرین دی حوائج شریعہ پورے فرما، بابا خضر شاہ جی نو خاندان اولاد رشتہ داراں سادات مومنین دوستاں نال رعیت نال احباب نال بچے نال آباد و شاد فرما، اور میرے دونوں ہی میرے پیارے ویران او منبر تے پہلے موجود ہیں، چونکہ میں اگے تابوت جا برآمد کراون ہے اور جتنا ٹائم منگا ہے اللہ انہاں دی توفیقات وچ اضافہ فرماوے، زین عباس اور سید مالک اشتر نو مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، بارہویں بادشاہ دے ظہور دی تاجیل واسطے بلند صلوات، حاضری ضروری ہے، روزانہ ملنا ہوندا ہے، مجبوریاں ہی ہوندیاں، ضروری نہیں جو سانو انہاں نوں بھی ہوندی، تو پھر وعدہ وفائی کرنی پوندی ہے، قرآن تھوڑا پڑھی وے تاں ہی قرآن ہے، زیادہ پڑھی وے تو تاں ہی قرآن ہے، پہلا لفظ کوئی تارے کل ذاکری نہیں منوامنی، زندان او ملے آن جن دی چھت کوئی رہے، واللہ میں سفر کر کے آئے باب تکا پیو باوی سال دا بڑھڑا، کیا بات ہے جی سید جی سید، تے پتر پانچ سال تقریبا عمر، تے وال سفید، لوگ گزرے نان رستے تو مصاحب خیرات کفیت دنا ہے مجال کمال نہیں، یہ ذکر کسی دی میراث نہیں، بڑے بڑے لوگ اس منبر تو چلے گئے، بس وین دے قریب آگئے ہیں، میری ملت دے اساسہ بزرگ نوجوان پردچ پیان والی ہیں، میں وینے بیٹھی ہیں، دعا مانگی کرو انشاءاللہ غریب کو نہ ہوئے، ایک دعا چمنگا جھولیاں پھیلاو، مالک بی بی دلکھا دا واسطہ ہی انہ لوگوں نے اتنا رزق دے، ایک دفعہ دھیاں مہنہ رلا کے شالہ او شہر ویکھیں جتھو علی دی دھی رسیاں پاک لیں، منت کرے سا اگر کوئی ہاتھ بدی بیٹھا تھوڑی دیر واسطہ کھول دے وے جوانی مانو، اتنا ہی میں زین عباس میں مالک اشتر اتنا ہی پڑھنا ہی، تو اڑی ہنج آگئی ہے تو اڑی کل کیڑی ذاکری منوامنی ہے، ساڑی عزت ذکر دی وجہ تو ہر کوئی گزرے، ایک دن ایک عیسائی گزرے یزیدی بڑی حکومت آئی سپین تو سین تک گزرے عیسائی ہیں حرن دا شکار کیتا، مسلمان دے بادشاہ نو ڈیسا تھوڑی مدد کریں لالا سونا چل دا پہ تھوڑی زیادہ پک کریں آواز دی، گزرے ابھی روزانہ مجبوری ہوں دیئے کیا کریئے پانچ پانچ مجالے سونی ہیں، آواز آخری نشان ہے مٹیاں تے بے کے رومن والے لوگوں جنگلی جانورے گھسیٹ کے آرے
مسلمانوں دے بادشاہ نو تحفہ دے ساں, مسلمانوں دے بادشاہ ریت تے رحم کر سی. لفظ بہت وڈا ہے, جس لے ہرن گزرے نا بیمار کولو رسی دی پرواہ بھول گئی, اٹھی کھڑا قدمہ تے بوسا دیتا, اپنی بولی چم کلام ہویا, رسی چھوڑ دیتی. حیران ہو کے آد ہے بلیندا حیوان نالے روندا خون ہے. تاری زندگی جی بابا میں نوکرا اللہ تاری جائیں دے پردے محفوظ رکھے. زندگی انہیں رک گئے قیدی, اے جانور نال تو کلام کر دے نا. میرے امام فرمیندن ایک نہیں 18,000 جنس, تو نبی فرمائے نہیں مبالہ یاد ہی. ہاں یاد ہے مبالہ, مولا فرمیندن مبالہ یاد ہی یاد ہے یاد ہی یاد ہے. اسے مباہلا دی وجہ تو اسی لانت تو بچ گئے. مولا فرمیندن پھر مبالا عیسائیوں یاد ہے مبالا زندگی ہو کوئی گل یاد ہے اوزا کہ ہاں ایک وقت یاد ہے. مسلمان دا آخری رسول, ایک بیٹی ایک داماد تے دو شہزادے, موبائل کرن واسطے گئی آئی. فرمیندن بس تینوں پتہ لگ گیا ترتیب دا پتہ ہے. اس کے بی بی تو اسا ڈٹھا نہ سارے آکھ کے پادری آکھائی نہیں ویکھنا, لیکن جڑے دو پتر ہیں نا بابا جی ایک دی انگلی نپی ہوئی آئی, ایک نو سینے نہ لائے. فرمیندن بول نہیں جے نو سینے نہ لائے ہو یا اسے دا پتر سجاد ہاتھ نہ بنے جوانی مارنے. بیٹا ہاتھ کھول لیو تریاں زندگی ہوں تو صفیو مار نصیب ہو جب جب جی. بس آو بابا یقین کرو تاری محبت دی وجہ تو پھر سفر کر کے آئے ہیں تو پھر جانا ہے. تو سید ہو مٹیاں تے بہ کے رومن والے مومنو. اے فرمائیں نے چھوڑ لے, اے بچے دودھ پلا کے واپس آوے. مینو اعتماد والا سی ایک گل دا جواب دے اس جانا کی دے اپنے بچیاں دو. یہ رومن لگ گیا اندے بچیاں دا خیال ہی زندان چ کون رونے. شاباش جوانی مانو اللہ بان بھائی اللہ بان جوانی مانو. جی بسم اللہ کرا جنے ہاتھ ماتا واسطے اٹھی پہن میں ممنون بسم اللہ کرا. کلمہ پڑھا میرے کول بڑی بڑی غلطی ہوئی ہے, میں تینوں سمجھاتا نہیں. شاہ جی گل مشہور ہو گئی, یہ تو مسلمان ہو گئی, یہ مرایا یزیدی تاریخ امام نے زندہ کی. یہ حیران ہو کے قیدی ابن زندہ کیوں کی تھی؟ تیری غربت تو بعد تو مر جانا چاہیے. مولا فرمیندن میں نہ چاہتا جو تیری دھی تیری زندگی روے. آد میری دھی دا خیال تیریاں کتنیاں کہہ دین جڑیاں بازار چھائی ہوئی ہیں. دشمن کر جی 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 میں ہزار دفعہ بابا خیدر شاہ تو سو میرے پیو دے سنگتی آمنا پوند آئی اور ساری لائن بھی تواری وجہ تو میں پہاڑ تو اتر کے باقی ساری مجل سو دائیں بس وین پہ کر دا
ہر کوئی گزرے ایک دن ضعیف تھے ضعیف اولاد آنے کوئی نہ گزرے نہ آساس آئی کون اچھا کوشش کی تھی کرو جن دی اولاد نہ ہوئے نہ ان کدھی ٹھیس نہ دیتی کرو اے گزرے نہ بعد شاہ کو لو بس وین شروع کریے بھائی 9 بجے تک میں وعدہ کیتا ہے چھڑنا شانات مومنی او بیمار رستے تے بیان اے گزرے نہ کھڑ کھڑ کے دیکھے نا چاچا خیدر تہاڈا سایہ تہاڈے اولاد تے قائم راوے ہر ہر بزرگ دا سایہ او دی اولاد تے قائم راوے اے تو سب 12ویں دے ظہور تک سارے جیو اے سلسلہ 12ویں تک منتقل ہو ونے بیمار کلو اچھا روب دی وجہ تو کچھ بندے گفتگو نہیں کر سکے اے روب دی وجہ تو امام نال گفتگو نہ کرے نا گھر وال ونے نا زوجہ روے آکھیا کیڑے بد نصیب ہے قیدی دی غربت تے ترس کرے کیڑا ترس کرے ادی جو کچھ ہے سارا فروخت کر چھوڑیے او جڑا قیدی تو ایک تو پوچھنے سوال آ کیڑے سوال او قیدی نال بچہ ڈٹھا ہی ہے ہاں تین تا پتہ لگ دے نا شوہر نو آکھے حالات تو وہ مجبور ہے جن دے پردے داران دے برکے کوئی نہیں تے قیدی غریب ہونن مہربانی کریے سارا جمع پونجی فروخت کر کے نا تے اولاد کوئی نہیں تے ایو قیدی دا پتر لے لیے نا میں کیویں آکھاں قیدی توجہ کوئی نہیں تفصیلی مضمون دا وقت نہیں اسے قیدی کول پتر لے لے تے پھر کی کر سی ادھی قیدی غریب ہوندے پتہ نہیں کتھوں دا لٹا ہے لگدا بادشاہ چونکہ عرب دا رواج اے بادشاہ کڑیاں نہیں پہندے شہزادیاں کڑیاں نہیں پہنیاں چہرے تو ڈٹھا نہیں لگدا تا بادشاہ ہے چلو حالات بدل ویندن امیر غریب ہو ویندن غریب امیر ہو ویندن جد وقت آوے شریفاں تے مٹی سونے تو مانگی مل دیئے ان کرنے اے پتر وچے سی تے کچھ برکے گن سی تے کدی وطن وال ویسی لیکن جرات نہ رہی 13 دن گزر گئے 14ویں رات بورنی ضعیفا آدھیے پجیاں قیدی تیری مرد نام کیا ہے جنو اللہ ہاتھ ماتم واسطے عطا کیتا ہے اوندہ ہاتھ اٹھنا چاہیے دے نام پچھے آ آدھے میری جرات نہیں راندی پجھے آ جرم کہڑا ہے نالے پجھے آ ہر کوئی پانی روند ہے تو رات کیوں روند ہے آدھے فجر و سیم میں پچھ سا دی چڑھے میاں بیوی بازار چو گزرے سجاد کولو گزرے بزرگ دی جرات نہیں رہی لاجا کولو گزری ہے جرات کی دیئے میں بولا لیکن نہیں بولی کڑیاں تو متا جا گیا دن امی بیبا بول میں کہنے سوا جنو اللہ ہاتھ ماتا مستے عطا کیتا ہے جی بسم اللہ قرآن حیران ہو گئی قیدی میرا نا جان دے کال بے گئی ہے دیئے قیدی نام کیا ہے سیدہ دے غریب ملک تو لگی ہے سیدہ دے بالا کیویں لگی ہے سیدہ دے جدہ ماں بازار تری ہے
یا سیدہ کول بہ گئی آج یہ قیدی ہائے او میرے امام دی غریبی دو شاہیاں دا شہزادہ سر جکاں کر کے قدماں تے ہاتھ لائے آج یہ قیدی پوچھ دیا دین تو واقف ہے سیدہ تے نہ واقف شریعت تو واقف ہے سیدہ تے شریعت بچے نے میری چلوے رول گئی پاسی تھائی مکائنا پہ لو وین پڑھنا تھا ماں میری چویٹ سیدہ دا رول گئی آج یہ قیدی اسلام تو واقف ہے سیدہ دے امی حبیبہ چنگی طرح آج یہ قیدی مسائل تو واقف ہے سیدہ دا ہاں آج یہ قیدی وقت ایک سوال کرنی سیدہ دن بولا دیئے قیدی نراز نوئی او پتر بچے لے رنے روکیا دے دس پتر روکے قدی ویچے تے میری غیرت کو عزمالی کول پور چھو یہاں ایک بچے وال وال کے مولا رو گیا دے نا اچھا بولے دیئے مڑینا تے اجا سنے آئی دی ماں نہیں بچا مران تو پہلے مارونے اوندے سار دے وال آخری وین ہر بندے دی توجہ ہو گئی مجلس بابا جی میرے تے مکھنی نہیں جنے ویلے آنا جتھے بیمار روند ہے سجاد دے سامنے باکر گالچ بھائی پائیم آج بابا آدھی جو ہے تمہیں نوے چھوڑ موں چوب کے آدھن کنڈیاں تے ٹور ٹور تھک بھی ہے پانی وقت نائی ملدہ تاد ویچ جڑی ازادار بیٹھے ہو آدھ بابا اے فکر نہیں آدھن وقت کیوں آلے روکیا دے من ویچ کے سر کان پھوپی تے ایا باکر دی والو من شائن میری نفویسی ون لائے آپ رکے پھوپیاں کو روکیا دے بازارے جو سادی غیر سامین محترم ملک کے نام